اے یوٹیوب چینل ݙیہدے پیو غفار بغلانی دے ناں تے۔ سڄݨو، اساں اڄ بکھروا شرقی، بلکہ بکھروا ایویں لمی اچ اساں حاضر ہیں خدمت بکھروا اسلم والے ݙوجھے سکول کولوں ہیں۔ ساݙے کٹھے اڄ نوجوان ایں وسیب دا ماݨ سنڄاݨ، خوبصورت شاعر اور سوہݨی بݨتر نال ݙوہڑا اور غزل لکھݨ والا ایں وسیب دا، ایندا جو والد محترم ہے جناب امین آصف صاحب، انہیں صوفیانہ کلام لکھے، عارفانہ کلام لکھے، عاشقانہ کلام لکھے اور انہیں فنی شاعری وی کافی حد تک کیتی ہے۔ اے اوندے فرزند دلبند ہن، ساݙے ٻال پیارے سڄݨ جناب امجد امین دی جاہ تے موجود ہیں۔ ایں سڄݨ کوں میں گزارش کریساں کہ اساکوں کجھ اشعار سݨیسن۔ دوستو، ایندی شاعری سݨݨ کولوں پہلے سڄݨ کولوں تساں ساݙے چینل یوٹیوب غفار بغلانی تے لڳے ویسو، ٹیلی کھڑکا چھوڑیسو، ولا شیئر کر چھوڑیا کرو، ایں پوری ویڈیو ݙٹھی کرو تاکہ ہر آوݨ والی نویں ویڈیو تساں سڄݨیں تک پہنچدی رہسی۔ میں ہݨ مائیک حوالے کریساں جناب امجد امین کوں، سڄݨ کوں ݙیسوں جو تاکہ تہاکوں اچھی اور سوہݨی شاعری سݨیسن۔ بسم اللہ مرشد۔ مہربانی سر۔ رب ہے ݙتی ادھار زندگی، رب ہے ݙتی ادھار زندگی، ہے سارے ݙینہہ ݙو چار زندگی۔ آکھیم امجد تیں باجھ نہیں گزردی، آکھیس جیویں گزری گزار زندگی۔ واہ، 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 واہ۔ اے ہک ݙوہڑا نواں۔ بسم اللہ۔ اڄ مل پئیں خوش خوش ݙسدا پئیں، میݙے من دی مونجھ کوں مار ݙیویں۔ واہ۔ اڄ مل پئیں خوش خوش ݙسدا پئیں، میݙے من دی مونجھ کوں مار ݙیویں۔ میݙو ݙیکھ تے لحظہ کھل پوویں، میݙیاں اکھیں ٹھردیاں ٹھار ݙیویں۔ کیا بات ہے۔ اور نت سیت سڑی سݙویندی ہاں، اڄ ٹکریں سیت سنوار ݙیویں۔ کیا بات۔ اڄ امجد جھݨکاں نہ ݙیویں، جیڑھا لحظہ ݙیویں پیار ݙیویں۔ واہ، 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 واہ۔ ہک ٻیا ݙوہڑا۔ ہک ݙوہڑا سݨو، غزل سݨو۔ ہݨ ملدیں راہ بدلیندیں چا، واہ پیت تیݙی، واہ پیار تیݙے۔ واہ۔ تیݙے کوڑ وی سچ سمجھیندے ہن، اساں ایں کیتے اعتبار تیݙے۔ واہ۔ تیکوں سدھ نئیں مونجھاں کیا ہوندین، سکھ پھردن چار چودھار تیݙے۔ واہ۔ ہک امجد کیا تیکوں یاد آوسی، پہلے ہن پئے 10 10 یار تیݙے۔ ہائے، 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 واہ، واہ، واہ۔ اچھا، غزل ݙیکھو شعر۔ بسم اللہ۔ نہ الویسی وت وی یار ہے۔ نہ الویسی۔ وت وی یار ہے۔ جھیڑے لیسی وت وی یار ہے۔ کھل کھلویندے یار سݙیندوں۔ روز روویسی وت وی یار۔ وت وی یار ہے۔ اور ساݙیاں مندریاں ساݙے فوٹو۔ واہ۔ رول چھڑیسی وت وی یار ہے۔ جیو امجد جیو۔ آکھݨ تیں کوئی رول نی تھیندا۔ واہ۔ رول سݙیسی وت وی یار ہے۔ واہ، واہ۔ دل کوں امجد چنڳاں لڳدے، درد ودھیسی وت وی یار ہے۔ ایسی خوبصورت کلام اپݨا جناب امجد امین پیش کریندے پئے ہن۔ نویں ویڈیو اور نویں شاعر نال ہک دفعہ ولا حاضر خدمت تھیسوں۔ ایں ٹائم اللہ ٻیلی۔